بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ویورز، تساں تکی رہے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج نا جڑا ولاگ ہے منگلا ڈیم نیو اپڈیٹ نے نال میں دوبارہ تو تساں نے سامنے آں۔ تے اج تساں کی دساں کہ منگلا ڈیم نی نویں اپڈیٹ کیا ہے، پانی جڑا وا کتھے تکر پہنچیا ہوا ہے۔ تے اج جناب میں موجود ہاں ویورز پنیام چکسواری نے اندر۔ تے پنیام ڈیک نے اپر میں کھلتے ہاں، اے بڑی بیک سائیڈ پر تساں تکی سکنے ہو مسجد، بالکل سیم فیصل مسجد جڑا وا ہے اس سٹائل نی انہاں بنائی ہوئی ہے۔ ماشاءاللہ بہت خوبصورت مسجد ہے ویورز، بالکل ڈیک نے اپر ہے، اے تکی سکنے ہو تساں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں کی دسنے آں منگلا ڈیم نی اس ویلے موجودہ صورتحال کیا ہے۔ تے اس تو پہلے جڑا اگر تساں ہمارے چینل سبسکرائب نہیں کیتے تے پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو۔ جی ویورز، میں جائی رہیا ساں پنیام ڈیک اپر، اے تکی سکنے ہو بالکل روڈ اپر، تے اتھا میں تکیا ہوا پروجیکٹ لگے آ، اے تکی سکنے ہو تساں چوہدری اختر صاحب نا ساڑے میرپور نی جڑی پہچان، اے کوٹ آلیاں نا، اے تکی سکنے ہو۔ ماشاءاللہ، اے تکی سکنے ہو اتھا جناب ٹھنڈے پانی نا وی سسٹم رکھیا نے، اگے تکو ٹوٹیاں وی لگیاں، فلٹر لگیا، پورا پلانٹ ہے، تکی سکنے ہو۔ بہت سارے علاقیاں چ جڑا وا انہاں نا اے سسٹم ہے وا، لیکن اتھا میں تکی کہ بہوں می خوشی ہوئی ہے، تاں میں کہیا کیاں نہ تساں نال وی شیئر کراں کہ چوہدری اختر صاحب جناب کیڑی کیڑی جگہ جناب کتنے کتنے فلاحی کم کرائی رہے ہیں۔ ماشاءاللہ۔ جی ویورز، کھما کھاسو، اے تکی سکنے ہو، کھائی تاں نہ سکنے، لیکن تکی سکنے ہو۔ ماشاءاللہ، تکو پودے نال لگیاں، کتنیاں سوہنیاں لگنیاں پیاں۔ اے تکی سکنے ہو، کتنے سوہنے بال۔ اے تکو، اک اس نے نال دو لگی ہیں، اک اے نکی ہے جے، اے بڑی ہے۔ اے ماشاءاللہ صحیح صحت مند ہے۔ اے تکی سکنے ہو، اس نے بال لگنا کسا پٹی چھوڑے۔ اے تکی سکنے ہو۔ لیکن ہے ماشاءاللہ بڑی زبردست مہک اس لے اچھنی پئی انہاں نالوں۔ کونا تساں کی چھلیاں دسیاں تاں باجرا نہ دساں تاں فیر میں آنا زیادتی ہے نا۔ اے تکی سکنے ہو، اس کی اجے دانے کونی پے، بور لگے ہوئے تکنے سے۔ اے تساں کی، اے تکے اجے اس نے اندر دانے کونی پے سی۔ اے تکو، اے بالکل اجے اس طرح۔ اے سارا باجرے نا کھیت ہے ویورز، اے تکی سکنے ہو۔ جی ویورز، اے تکی سکنے سو مسجد ماشاءاللہ کتنی پیاری کسا زمانے چ ہوئی ہوسی۔ تے اے وی جڑا وا منگلا ڈیم نے اندر آئی چکی ہے۔ اس لے میں کھلتے آں پنیام ڈیکے نے اپر، تے اے بالکل اے ڈیک ہے، تے اس نے بالکل نال تکو اے مسجد ہے۔ او سامنے وی تساں کی مسجد نظر اچھنی ہوسی۔ او جڑی ہے بالکل ڈبنے آلی ہے، اس نے بالکل نال پانی آئی گیا ویورز۔ تے اے مسجد ہے جڑی، اے وی ساری ڈبی جاسی، کیونکہ پانی اے اتھا تک اچھنا وا، اے پتھر لگے ہیں جڑے۔ تکی سکنے اساں کہ اے سامنے جڑا وا سکول اس نے اندر ڈبے آ۔ اے پرانا سکول سی اتھا، تے اے تکی سکنے ہو کہ مسجد اتھا نال ہی مسجد ہے اگے، بہت خوبصورت مسجد ہے۔ کافی ساریاں مسجداں نے اتھا جڑیاں بہت سوہنیاں سوہنیاں مسجداں سن جڑیاں منگلا ڈیم نی زد وچ آئیاں ویورز۔ ہن وی جڑا وا اے ساریاں جڑیاں پانی نے اندر ڈبی جانیاں۔ ہن اس مسجد نی جڑی بیک سائیڈ ہے، اس تے پانی پہنچیا ہوا ہے، او وی میں تساں دسنا۔ اے سارا تکی سکنے سو کہ مسجد نی اے چاردیواری ہے، اے ساری جڑی ہے نا، اے تباہ ہوئی گئی ہے۔ اے سامنے جڑا وا قبرستان ہے، او سامنے وی تساں مسجد نظر اچھنی پئی ہے۔ اک او مسجد وی ہے ویورز، دوئی اے سامنے اتھا وی مسجد ہے۔ اے سامنے قبرستان ہے۔ ہن تساں کی دسنے آں پانیاں نی صورتحال جڑی ہے، اے نال پچھے پانی ہے۔ اے نظر آیا ویورز، اے سامنے پانی ہے۔ اے مکان جڑے نے، اے سارے وی جڑا وا، اے اندر ڈبی جانے نے۔ اے سامنے دوئی مسجد کول میں آئی گیا واں۔ تے اتھے اک بہت زبردست چیز تکی ہے، تے میں کہیا کیوں نہ تساں کی جڑا وا او دساں۔ اے تکی سکنے ہو، پرانے زمانے چ جڑا کھوہ ہونا سی نا، تے اس نے اپر او لگیا ہونا سی۔ ہن باقی تے اس نے اپر کچھ وی نہیں لگیا، لیکن کھوہ موجود ہے۔ اندر تکنے پانی ہے یا کونی؟ ویورز، بالکل پانی شاید او نظر آئی گیا۔ او تکی سکنے ہو، پانی اس کھوہ نے اندر اجے وی ہے وا۔ اے پر جالے ہلے لگے ہیں، لیکن پانی اس نے اندر موجود ہے۔ اس نے پر بڑا زبردست انہاں تکو اتنا سوہنا چھت پایا ہوا ہے۔ تے اے تکی سکنے ہو، بہت زبردست سیٹنگ کیتی سی۔ اچھا، پانی جڑا وا نا اتھا چفیری تو اچھن لگیا وا۔ جس مسجد کول میں پہلے گیا واں، او تکی سکنے سو ہمارے بیک سائیڈ پر، اگر میں سوں اے تکو ہن سوں۔ او سامنے دے نا، اس پاسوں وی پانی اچھن لگیا وے، اس مسجد نی بیک سائیڈ اپروں وی۔ ادھروں جیڑا اے دوئی مسجد ہے جیڑی، اس مسجد نے اگوں وی پانی اچھنا پیا، ادھروں اے مسجد ہے، اس نے سامنے وی تکو پانی ہے۔ یعنی کہ اے اس نے تریاں پاسا پانی ہے، سامنے آلی سائیڈ جیڑی ہے او ڈیک ہے، ٹھیک ہے۔ تے اے جیڑا نا اے سارا اس پاسوں اے پانی اے سامنے اپر آئی رہیا وے، اے تکی سکنے ہو۔ اگے میں اسی کول جائی کے دسنا ہے۔ اے پانی آ گیا۔ او سامنے دے جیڑے اساں گھر لبنے نا پے، او جتھا بندہ منجھاں چارنا پے، او لے، او وی اسے وچ ہی ہن۔ اے سامنے تکو، او سامنے بوٹ کھلائی ہے کسے۔ اے میں اسی زوم کری دسنا، اے تکو۔ میں لگنا کچھ کار وغیرہ تے کرنے ہوسن۔ اس سائیڈوں اے تکی سکنے ہو۔ تے اے تکی سکنے ہو مسجد۔ ادھر منجھاں شنجھاں وی آئی رہیاں۔ جی تاں ویورز، کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ لازمی مکی بائے۔ تے اگر ہمارا چینل سبسکرائب نہیں کیتا تاں ہمارے چینل کی وی سبسکرائب کری کنو، کیونکہ اج بہوں مزے نی ویڈیو سی چکسواری پنیام نے مقام اپروں۔ تے اسے نال اج نے ولاگ تو مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ نے حوالے۔